Hate Key Abdullahi Green. Fakka, dahan waxa ugu jira deexili casriya wax badan wax badan bas bedeli. Fakku maxay ahay qaabki hore fanaani joogay wees jiray wax bas ka bedeli. Waa wax ka qalab koo kale. Haga eray suugaamay talo heeso. Oo loliyada dadba la soo baxay. Maxaad saxaysaa maxaad la weelaysaa? Completely waan la leeyahay. Haye. Waxaan ku dhaliilayaa yaa hoosta ka waaray. Af Soomaaliga bakuma jirto. Ninka weynayay inta yaa hoosta ka waaray. Suugaan maaha. Horaan ma waxa uu isugu haysanay waladu mar ma guursan. Mar rabu guursanaya. Yaani waxyaabaha dhaqanka ka baxsan. Waxa uu horta dhaqankaaga yahay hidaaga baro. Inaad dhaqanka yahay dhaqan halku ka yimid. Hidda muxuu yahay? Horta soo baro. Waa waxa weeye sensation waa toddoba sano. Toddoba qarni marka aad soo barato waxaad adigu ku kordhisay adigu waxaad ku kordhisay iyo waxaad ka dhigtay kala garo marka hore laakiin waxa awowgii sii kale uu ku soo tabcay oo uu ku soo dhintay adaa khasaariyay markaad tiraahday yaa hoosta kaa waaray inantu salaamu calaykum ayaa inanka doonaya uu garab ku oran jiray intuu meelaha aa ka eegto geed bay ka gowragaysan jirtay huga ay huwan tahay wuxuu ahaa geedka ay ka gowragaysanayso ayuu ahaa iyo saddexaad xidhan waxay salaamta ka qaadi jirtay maalin saddexaad waa lagu yimi lagu arag halkaasay ka baabanaysaa waa lagu yimi lagu arag waa maalin labaadii is arag aqoona kama horayso waa tiri hadday degsiga toor dhalankaad siina kii shlacagay dhabaan waa lagu kala tegey weli magaceedi mahay sheekadii caan ka ahayd markay muddo dheer soo socoto waxaweye ummad waliba dhaqan bay leedahay xuseenow oo yacni kaga adag wax kasta oo jira dhaqan baa jira dhaqankan jira ayaa waxa uu hogaaminaya adiga noloshaada dhaqankaaga hogaaminaya matalan imika waxa loo sharciyaanu samaysan haddaynu kii geedka hoostiisa ku dabaqno ee garta saddexaado saddexdaba haddaan ku jiray boqol iyo hal baanbaan ayuu nuyi dotan buli beli hadda inaan dhexdaada yaan mikro ya dotan buli maxaa qolada ka sheekeynaysay maxuu ahaa dad ku nool ku noola bisho sukuul badan ku noolaada bisho waa run laakiin asagu si kale u qaatayo dhaqankiiba iyo wixiiba uu ka goobay lufays buu samaysta lufays qabiilo iyuu samaysta haddaanu muusanaabin maanta berita cadowdiisiisa fiidi u heli maayo ama aan meel lasugu iban noo shir la samayn inuu guri la fadhiisan oo guri waxaa laga guriga naxliga yaani haddaan la samayn waxbaale wax siimanaya ma jiraa waa inuu gurigii naxliga jiraa waa inuu kaa ka kacaa waa inuu qasacabixiyaa markii waxa weye dadkana inta aqoonta le ma uursanayo waxa weye maxay ahayd ajaahil cadow linafsihi kayfa yakuunu sidiiqan ligayrihi ha marka inta baduud abu uursanaya marka intiiba u saabaysa waa runtiisa reer hebel markaasay nagatale intaasoo sanadoodba ina daba socdeen hebel bay dileen way dafireen meeshiis waa meel laga helay maxaa ku nooshaya rebti buti maanta salalkaaya jaga yar oo halkan oo laysqaso labana ina yaanaale yaanaale ayuu leeyihin waxbaan inoogu jeeda jagada ina helso maagta reer digriya waas inta ay ka tira ligeysa shan hebel ka shiriya takaa jagada digriya tiina wuxuu rooya war anaa arka kacinaye xogaa anigana waxaan ku taageerayaa laba shay labadaba horta inaga codkeena voice africadan inaanta codkoodu waxa weeye durbaankan iyo kabanka dagbugada iyo kabanka inuu maarata weliba wadankeena ku soo bato in kuwa yidhaahda diintu ma ogola inaan dima ogola inuu diinta kaa kaxeeyo wixii alaleya wixii diinta faasi ku ohi waxa weyaan adiga waxba kumaaha soo maad garanaya
هذا موسيقى الآن سقوا خيرك والقطبية إلى أنت إلهي نبي حصاية نبي دين الغامانية عليه الصلاة والسلام يا وفي عثا وفي عثا وفي عين ميسي واتري مشاهدة هاي كان عرب وضيق الدقال في الكلين السلاكي الشيء السلام قمي دحا حلي مرضى سهلقيسات قصبنا دي وضيق رواي الله يو ساها كلاب بطاطي حلي قد دقال كان حاطة مسا حلي قد دقال كان حاسمية كوبية ونمان سوحرت مكي دقال سوقلي إيو مركي دقال مركي بسوقلي إيو انتيان سوقلين بي شان ما سوحي هاي وحال بحي يقوم نقره إن دقو نصورها عان ومقرر سقوري دلقاته كان قلت رجلي لحنا وهاي من سلوقي أو تجددي على هوا قرن ذلك وسوق لي لكن ما مك يدي تناك وسنا مك أكل لا صل لسقوي هذا أرسمة يا سبي وحري تالله يبقى تاني سيريو قايتة يا رب في الدنيا بوك تولتا وحوي مك وان ترين هذا يوم ترين هذا مك يتمد مك يورن كعيا أي مك حتى صدوري كعيا دقل كي قوم يستخدم ده كنور كقالن شري وقطوي دبتي ليه تلقت قوني تبقر على كلا بشر كي دمي هلا دمي كي دور عين وغي وحمد وشلنا هلا وكي دور تسوري وانا دل عيدي شو وقد وغي وترسل على مية تاريخ حمر تاريخ الدوقة كتبوا لك يلي أنا ونا من دذيه وأنا شوقي تاركي محدود عد مهية دير مدو كن حشري تعيد على الله يا دور وقول دقو يقويق دوني دبها النقطة أنا ونا تكنا ذي وان دوني يا علاقة دروك سيبا قوة تبر أفكر ديت بهلا قتلو ورا كي قد يهال داب كيساتين عب كنت ضرورة شيش كورا مستلي خدامه ما هي رأي يدر إن أنت جاي همودنا تو حطوا وحي الله تدبر ديت وان قلي وأنا كود جاي هاي تجار سوهر وعلم كوسن لقط يدلي ما نرى هالشيء يدل ودر بالي ما صدق دي حشد أبوه كي يدبر بيكون نجده هي هو بالدرتي أنا قلت له والله كديت له طرط هاي قرن بيقول طاي دوت ما كنت كديت له هاي ألف بيد دوت طاي دول بيني كبرت هاي طالع خير كبرت هي دولار خير بري ودواعي اللي بتشيله تقول هذا كم تجين أنا الله بكرت ديمو تعالوا سقوا بعي يلقى في أنا كل نقول هو هذا دول بعني وهم قطن لا يهاي دابو بهيد دوينها أبوك كده دمتي يا كده بسيء على أما دانيو كوري أما دانيو كوري أبدوه هو دول شري إير بقول دابو دور له وبيدي شري دابو بيا كل نشيد دور له دقاتي هذا العادة لا سمي دول كايس دير صدي تري دير تفشهم هاي كده تري نذكر وهم قطن لا يهاي دمين يا فرو وين له حلو قطابي ولمالودين كرو ولمالودين كانوا حبيان الدريتين عميها الدبولن وعميها الدبولن وشها عميها ولمالودين كانوا حبيان الدريتين عميها الدبولن ها ولمالودين كانوا حبيان الدريتين دول يوشها دبو أفهم وابد عصي وكنت عارف كل قبلا وحنا قط على هاي تيح قبل شدي هاي أنا شو بدي أعرف ودي وكي وكنت على عي أصل كنا مدبر سما دي يوري الكا كنت سوي شيء دنا دير الوايب تيلا ومن هذا كي طبعاً أو كلا بدك دورات أنت اللي غير اللي يريد لي هديه ودك دورات بدك تدرس جدك لي يودي هالك ما سو قال اللي غير اللي يريد شو حارد بالبرن أسمع ديكسي ودم عيال ودل ثانية في كده يشي كاريز درون ليش فرت نمر كدار تيو حصول كودر طلبت رشيفية درب تسوقي يوكل عاية دلو بالله قد دعوة بدل سعبار وقدر ها تبي يدم باتبيت لك دو حلا ودي جاي لكل سعر دار لي هبكر الدلاعي دوبري على القرن أبيت تلك عاش في سنة تعال لها الكيسيو تو هذا الحديدي دع تعلدها الجسيو دو ح آه دو حديها الجسيو تعلدها الجسيو دو حديها الجسيو ديجو وترطورة يا آخرة من المله ترتشي حلقات مله طبع سيا عسكري مله قبيل دو بمدة مله كد الدورة شيء كد هداري خودري ضيع حروتي في صديفة دو سرقة وحدا سيف عادي ما دير ردرتي لبدي دم بدي واحد ده ردرة شو حبة دو بيجي لي دو شيء أنا حقلي نقي مله دو قلب أشياء مركز دريني كيلي دو دو هالقول قبل حوك دلني هاي دلني دوا قبل تبي هذا دبطو غير اللي قدام سيو لا هو ليس بقر كيو تعال هاد انتيسو قروحية الدمارو تقي يو حجر الشبا ترى هو كده حشاية دور يو وهذا البقري تقول علينا واني كنت سوي بشيء ترى تبيتي وجوس ذي اسمه ده مسكيد لي تقول ارسل ويا حاول تعال قط البضي ده في أي أمر استجوا من دي ترى سد هلا بدت الكود هلا هو ده دمادي تبر يفيد برو وياي كنعو نمك تملنا بتشوفته خلابور نواطعي واح وضل كتاب صنة السمالة سوغانا ما أستطيع أبوض كل ما بديه لكن واحد يقول نصيب تراه واحد ما تقول كاهية باكترين لكن دور عشر دوت واقبا
أور أفريكا سومالان هرو مركيدا واحد بودغاية واحد يحصل الواقع هذي راديو هربيس الواقع هذي قاركود ما ترى ولا جهنية ما حد سلّى هاي وافرين هدوين هذا قد بيكر تما تما تاي شراعنا أبوان عنا هلا بور عنا يا راح تدوينها واحد إنه قد بيلا حسير و أري أنا مثل هاي إما كوالقا قادم ليها لكن أنا مسكين قاعد أيه حبلا هدير كرعي ملبيا محلي يسكداي أيه وإلهي والنقل يعني نعرض إلهي بيدو كل عيسى بركة وتشي قاعد الدير كي كقاعدته يعني مذكى الله القوة وربك كقاعدته إلهي حديث الحديث كهل ميسدي يسكداب الله يرنتي إلهم كنا وحلاي دور كرا الله هدي يد على سبرت كلا تحرت يا ديابي عفوا ترى كنت هاي يسكدا صمد قرنين هذين الله بديكوا قاعدين اللي يشاكي سنبوف كها هذين قاعدين إنه بحبا ما صار يسمى واتن هو بالكده بدأ من لغة كراه بل أنت إلهي وقت وإنه قص ما يأي إنه نبوح سمع يسمعه وحلاه هدا قال كل صار نقد عبادة إلهنا بتصرف هو يوينا إذا أنت لها كنت أكيدي إن هذا شن تقول هذا شرط هذا ده ده ولا سيني سيرد الصوصي صار ده تيهورك أسمعي رهاي ها أورني وهاكو تاجر صمد قرني أدور وراء إنك كل بقى لو أركض كم قال أو أرض واحد دون سي صوصي صار ها أورني سوم بلارنو جاتو دور نوع يوس سوى جديد هذا مدة أنا عارف كبار شلون يين أنك شلون مدة يين ومدعي إيه صوصي سنة يعني أتقول هاكو تأكيد إن إنك واحد كم بيسا walaa dagaalkii iyo hiddihi waxa uu yahay hal barto dibna lagu soo noqdo fariinta ku saabsanay album ma tabay ay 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 ay